الزوج الأول تنمية الأول أطاس إمي درهم هذا على الله كلمنا تنمية الأول أطاس. Donc qu'est-ce qu'il y a? C'est le dîner, donc la deuxième édition du dîner républicain kabyle qui est ouvert à tous les Kabyles et les amis de la Kabylie. Voilà, donc c'est le Fahdan pour un ami de Sam. Alors on a une chère qui m'a donné le Médah. Et après le repas, donc on va passer un bon moment ensemble. Donc on a invité pas mal d'artistes, d'intellectuels, de scientifiques. Alors on a, donc ils nous ont honorés de leur présence. C'est une Tanmiyat Al-Awwal. Écoute, ça a été la tasse Al-Awwal. Encore bienvenue chez vous, Tanmiyat Al-Awwal. تستقبلي ولقات السيول دايفنا مسار شي دايدار أتاس إفنو يثمورت أتاس إفنو دوكافو أمس بطنية الزيري هذا نسيولا دار دابيل لعناياس la coordination Île-de-France. أكن قانسي استخدم القرآن أرد المليل الساعة أكن تولم نتحكين أن كونغري إكستراordinaire أرد يلين في ثمور تستجين للد دي ماريكان نزرع يبغانا غد يسلم يتعدي أكن يولم إميثولا الساعة هات مازال الحال بينا يعدى ديغون دي لا كورديناسيون إل دو فرانس فيليسيتي أسرينيغ تنمير يعدى داغون أكني ولم ذوين ديغون يتهجين دي ثمورثني قبيليين ذوين ألا يعدين أكني قلاقن مالغري لا ريبريسيون مالغري لي زانتيميداسيون نيالس إلا تيديرن يمغنا ناخذ بوالنار لو كونغري غينيا أديلين تفرات أكن قارنة تفرس تيكلتاكيا أكن دينيني كان يون بوال أنا الحكام ديال نوفريد أفريديس تيمونن تيسموثني قبيليين ولاش أفريد النظام ولاش أين النظام أهات تنمير أهات سلاح زندا القرآن ذي غن أكن أدنى الولهنا غير ثمور ثاني ذا يضارون ذي ثمور ثمير فذن المزيان بلا ماخذ من شراء ذي البطل حبسنتن سيس قواسن ذي الحبوس انت مورت الجزائر ثمها سانت اين يسقراحن امين جمثنا مرزوق تواتي ارسد وسان مزايف ذي الحبوس انت مورت الجزائر ثمها سانت امين تزرع ور يخدم شراء اين يخدم يتعينانية في الانترفيو تاع مشطوح تيك خدم ستان بلوغور أكن توالام غاساكني يتورز الشرا الساقي يحكم ناس سفاني سكواسن إجمتنا مرزوق تواتي هذيك راختي غريني قبيليا إقلان دي ثمورثني قبيليا أكن قشوش مشوش أسنا عشرة دي دو جنبار أدغلين غير ثمدينة نفقايف أكن أد سوثرن أسراح إيو المزية كينا وقبيلية كينا أكن دي يفا ويا ذنسا غادي سراح في اللينس ذي ثمورتيس أسنا عشرة ذي دو جنبان ذا ساقي راغلان نيسارفان بومثان ذي ثمورتن يقبيليين ذاس إذا يتسوار كضا نيسارفان ني قبيليين ذي ثمورتن الناغ سوار كضا نسيتانا نتمورتن الجزائر ثمهرسات أكيد ننا هي إلاق أنا الفدي من ناغ سيما الناغ ما إلا كرامي
إذا غيغون حاشا نكونين جرانا كاين إن زمران ميعقل ذات مثلا ولا شوينيك زمران أنا كنت ديفك ثافوس المعوانا ما إلا ماشي نكونين يفك سنيمنا ما إلا ماشي نكونين شمرني غالنا إلا كان ميعقل ذات مثلا ديال الله إلا كان ميعقل باللي ثمورت القبايل ورث اللي ديوان في اللكاني والراويس ثمورت القبايل إلاق أنا ديالي ربي نكوني تنيعقل بلي تينا كاني تمورتنا الوغال غلصلنا ذويني دجال جدودنا إمي تمورتنا تيني تمورتنا تينا إي تمورت بابا جدي أرضي مكان أرى نوغال أكيد لنا هي استزمرتي من سنوان ونفتوري أنا ناشرة لي دو جنباري هي أكيد أدملي لني غالنا تنمية نوان تنميركم مسا رشيدة يدار تنطف السوازالي ساكني دلنا نتمني فذوكلي على قبايل يسوينا ذويني غرانا وف متسورة دي غارمس أنا غلافة من زوم مس زيدان الفضل الزلف لاكنت سمحوا لي كذا هضره شويه قبيلي شويه ستروميت هكا النومه نصوفي سونار داكينا. Donc il est normal qu'un peuple se donne les moyens et les occasions pour se rencontrer, échanger et discuter sur son avenir. Lachou asiflas akoussan asna 83 euros. Le peuple kabyle est un peuple à part entière. Il a son peuple, il a sa langue, il a sa culture, il a son territoire. لا شو يخصنا un État. Donc ce qui manque pour la Kabylie c'est un État kabyle. Un peuple kabyle dérivé du peuple amazigh, c'est-à-dire un peuple libre. Or normalement qui me l'a dit déjà Massinissa qui déjà Yugurthen هاكي تي ديجا جوبا 1 2 هاك يجلسني قعدان في ميدي الى غسا ان ايتا الى قد نر الجدود غدا شغل دجال ليتا يروح الى قد نر. On ne reste pas apatride parce que nous sommes le peuple kabyle actuellement, c'est un peuple apatride. Ce n'est pas normal. Imite le Gurieka. C'est pour ça, le MAC, il a créé le GPK en 2010. Le GPK a pour rôle, le rôle historique, d'édifier l'État kabyle, libre et indépendant de toute tutelle. Un État laïque, moderne, qui donne la chance à toutes les religions et même ceux qui n'en ont pas. Un peuple ouvert sur le monde, respectueux de tous les autres peuples et d'autres cultures. Un peuple qui contribuera à sa façon sur l'évolution de l'humanité et le progrès à venir, et résoudre autant que faire se peut les défis et les difficultés qui se posent à l'humanité. Sous la direction de M. Siloué et Farhat Mahanni, le MAC et le GPK, main dans la main, travaillent sans relâche pour sortir le peuple kabyle et la Kabylie de la situation terrible dans laquelle elle se trouve. Actuellement, ils sont embarqués manu militari dans des commissariats insultés, tabassés quotidiennement. Il est interdit d'aimer la Kabylie en Algérie. Il est interdit de défendre sa Kabylie. Chez lui en Kabylie, nos jeunes sont emprisonnés parce qu'ils aiment leur Kabylie. Il est interdit de marcher il est interdit de tenir une conférence kabyle. Ils importent les ordures. Ils refusent les machines de technologie de pointe du Sadr Brab qui peuvent créer des emplois pour le peuple kabyle, pour les jeunes kabyles. Nos forêts sont incendiées. Notre environnement, l'Algérie lui a déclaré une guerre bactériologique. Notre éducation est arabisée, salafisée, déshumanisée, acculturée, clochardisée.
On a les jeunes, ils sont exclus de l'université, exclus des résidences universitaires. Nos écoles, nos universités, nos administrations sont devenues des commissariats. On ne délivre pas des passeports, des papiers d'identité, des papiers d'état civil et les jeunes kabyles. Nos jeunes sont jetés dans la mer. Tout ça pourquoi? Parce que nous sommes apatrides, parce que nous n'avons pas d'État. Nous sommes un peuple qui est démuni et où les choses se prennent. Donc, notre indépendance est devenue une urgence primordiale. L'édification de notre État doit être la cause prioritaire de la nation kabyle, du peuple kabyle. Le MAC et le JPK a son effectif déjà plusieurs réalisations. Le drapeau kabyle, l'hymne national kabyle, la carte d'identité kabyle, le mémorandum déposé à l'ONU, un corps d'ambassadeurs dans le monde, les coordinations du Makanavad partout dans le monde, là où il se trouve des Kabyles, l'agence d'information Sioul, l'équipe nationale kabyle et ses exploits, Lazarouche qui se déploie internationalement, l'ODEC, l'UNEC, les radios kabyles, les médias kabyles associés, l'adhésion à l'UNPO, la signature d'un contrat stratégique avec l'UNPO, l'activité intense diplomatique à l'international, à l'ONU, à plusieurs reprises, au Parlement européen, aux coordinations des nations sans État, Taqbaylit TV, RH TV. Le MAC et le GPK ont mis la question kabyle sur la scène internationale. Il n'est plus à huis clos. Donc, les priorités à venir, donc nous sont en relâche jusqu'au dernier souffle. Après le congrès extraordinaire à Galadialine, nous allons réorganiser donc le GPK pour le mettre en adéquation avec les nouvelles priorités. Déjà, on va se focaliser maintenant sur les relations internationales. Donc, on va ouvrir des représentations diplomatiques. On va donc se consacrer aux reconnaissances mutuelles des peuples. Donc, la Kabylie sera reconnue en tant que peuple à part entière par d'autres peuples. On va se concentrer aussi sur les affaires économiques. Donc, on va déployer incessamment ce le trésor public kabyle, la monnaie kabyle, la banque kabyle, fonds d'investissement kabyle. Et on va doter notre mouvement, donc le MAC et le JPK, d'une autonomie financière. Le troisième volet, ça sera la communication. D'abord, on va se focaliser sur les communications. Taqbaylit TV, RH TV, d'autres chaînes qui vont venir, d'autres organes, donc on va se concentrer sur la communication parce que à l'international, on va le diversifier en anglais, donc il faut vraiment qu'on se dote d'une véritable communication dans toutes les langues parce que avec des partenaires internationaux. Là, on va se concentrer sur l'éducation, donc avec l'école numérique kabyle, avec les manuels scolaires. Donc, nous connaissons vers la fin de l'année prochaine, dans la rentrée de l'année prochaine, avec des manuels kabyle. L'autre volet qui est on va s'occuper de l'anaya. Donc ça, pratiquement politiquement, on a battu tout le monde. Le MAC et la NAVAD, donc on a battu tout le monde politiquement. Politiquement, il n'y a plus d'arguments qui peuvent faire face à nous, sauf si par dénigrement, les coups bas et tout ça. Mais politiquement, nous sommes les premiers en Algérie. Du grand de l'Anaya. L'Anaya, c'est le moment il est venu. Voilà. Et un autre volet, donc on va s'en occuper parce que l'indépendance s'approche. Il faut qu'on se consacre déjà aux questions sociétales. Comment organiser notre indépendance, notre référendum, toutes ces questions-là. Donc il est temps qu'on s'en occupe, qu'on réponde au fur et à mesure.
il y a donc le gouvernement qui dit l'indagina, le gouvernement d'Assina, le gouvernement de Gorba, a fait ce mesna, يعني يقول واش تاقينا ذا ننتاز les organisations qu'on a créées, l'ODEC, l'UNEC, Lazarouge, et toutes les organisations qu'on a créées, et surtout donc celui qui peut adhérer, celui qui veut adhérer, donc il y a tout ce qu'il faut ici, et Taqbaili TV, ici on tient une liste, ceux qui sont intéressés par l'abonnement, le boîtier Taqbaili TV, parce que le Sénégal du FAB, Taqbaili TV, l'abonnement Taqbaili TV, RH TV, le boîtier, il peut s'inscrire d'Aguina, l'histoire d'Aguina, déjà quand on va ramener les boîtiers, nous allons à l'investing et tout ça. Voilà. يفكر في السناث يتقدم مدنا كاع سيسم الماك بلاباد إمن سينا ذوذان يقبيليا يتسيدين ذكية ذكينية. Je suis particulièrement heureux et fier que les Kabyles sont sur un chemin républicain pour bâtir une république digne de son nom. Donc je suis heureux فرح طاس يمد مقرا اقرد يسان يا كان يفيك الثمن زوث اللي نديو وغالن داس كواساكيا داين يعني دي ساكن موفينا لكن سي تري امبورطون de se retrouver comme ça autour d'un dîner républicain. Et je suis aussi content de faire la connaissance بقرد يسان ديما ينوثن غادي جديدا يفيك الثمن زوالوث نسلام نسامس تغزيل العمر يمن سياكيا كذا قبايليه هذه يعني ثانية ثمقانتي وقاعد يقدشن في عقال يوقد أدن قاعد نجمع سقيقة لنا أن نشرك ثقول هذا الملح لكن قارن لو بان et le sel bon dîner républicain يمن سيقرزن تنمية ونصمقات بيت كما فوزي قرزن يثبني ثاني والساقية فغاكا دينير ثمور ثقبيلي تزمرات زوغ سوالاويس أكيد يسيس إزدي في الدن قصدند أتلفذن أما تفا أسافريد تلليا أتفا غير تفا يوم بوريد كان ذا فريد تلليا تلاقى كان تي دوكليا أمك سينا داس في من عزام زرما كان القبيلة نبغى تميس اللاصل ذويلي تحزيبني النفيس لو كان متزن عدل الراين غادي يدو كل واحد تظهروا موريس لو كاين فيكسيد أتدنكس وكادو أزايرين أمهرسان يزرب لي ثمرة القبيل تفغا سافوس تشبا سافوس تروح داين على وجه الفذنس أتفقنا الثافر أتفقنا في اللي تغينا في الولاس كان مدرون ومدينة كان يودي فهمنا تقبيلي le jour de la liberté de peuple kabyle opprimé arrivera. Personne ne pourra l'empêcher. C'est dans l'ordre des choses. Le peuple kabyle est déterminé à arracher sa liberté comme tous les peuples du monde dignes du seul nom. parce que تقبيلي تدار دي جمعنا ساقيا يعني من ساقيا أقدودان تدويل كيس في السنة السلام ماشي تنقالوه ودعوان نسلام ذاكن إمن سيا أقدودان إدي تدون أديليا دي تمورت اللقبايل أي غرالة أديليا دي تمورت اللقبايل تيل الليل أخطار الساقينيا وي سرت أنا قدش أكن هذا السالي اسم القبيلي ديال الجناس من بغا وسيغا ديالي دي ثمورت القبيل السكينه يا تمنطار هكاكي دي ثمورت الجناس النظام دلاوان النجمع كنا مكنا ثمورتنا خطار السا اكدود ويسعى لنا ثمورت اللي سمع ديسبارات رجل دونك نكون وسمعنا هذا اقسم ما تشسكا هذا اقسم الكورونا الى سنفد هي سكينه دايم دونك الحقد عندها تتفات هذا تنسوالي غتسقراب تيمون تمرت القبايل اتايا ونثني زرات هذا ونا زران داكن ودا مازال على الطقس ضغط فرصه كذا بنيت هذا خدمه غير نص ما الا ويدي بغان هذا الدون نروح لو 15 افريل لو 15 افريل التمور دونك ويد الا بغان الدون
سي لوكازيون وين هذا تقرب نورنا نكون يا كثر عقله ديجا دا شرايدنا ويدي بغانا دون انه غنخدم اون كارافان ديالنا اللي تمرت القبائل انه حينا نيتنا تمرتنا ان الحو انت غير هو يون نور غادي يحبس هي le 15 avril où il allait déposer les vacances de l'Awel انه حاث اون فورس اذن تجمع دينا قد نسن ديجا اذن الطوموبيلات وتنجمع ثرا اذن دور فيهم اي تدرين تمرت القبائل لكن هذا نهجي اذا كلي على ديالي دي 20 ليفري وانا عند ناس منظم من افصل سنه كريس القريه تيكت تنبر ثنوات. Avant de donner la parole donc à M. Louay, qui est là de une autre annonce. Zramaouk, c'est un projet d'Ajdid. On commence à déballer les cartons. Zramaouk, c'est les passeports et la jeunesse les militants MAC. Ben, je vous annonce d'ores et déjà que cette année, la 2019, il y aura la création du passeport kabyle. Pour la visiter. Le passeport kabyle, il l'aura cette année. Voilà, تنمير في نعرف لنا تنمير يكون ويا إيش كتنظن يجوا سنة كنت ساديم نوقاتي جالسين يبنا عايش نقارن كم ولاش أما تمليل فساد ويثورو خاص لنشرا وسنتون فكرة تبنيت ما شانني قاعد يخلصن ما ملي بينسن خاصو دو سنة راه واجد يوفا تلاحم وسي لافريك دو سود يخلص بينسن نبيلي ولا مشينا دي كان كاين بلا ما نمسلايد غافين غادي نجرنا بريد غافين غادي جمعنا السكر داكي انت غادي من انت فات انت غادي فتحني بردان واكيد مساس الوايا سيني غنسوق يوسف أزول دولة كمخدام نخدم نسوجد العقاد إمنسيو أكدودان أقبايليو يوكنا الدينين كل ساعة أزلا يفين تكال أزلا تقدوس أزلا المقدرة القوانين إذا نسبت أزال المقدرة نيا مذان داركاز تنطوس دا مغار دا مشطوح دا مسيحي نغدو ذاي نغدو من نغا نغدي نسلم الغورنا هي اليون هذه تسقدار أكنيلا دي فكدو دا تقبيليت رنسبت هذا الحين تنميو هي السكاس أدينيو يمنسينا جدودان أقليل
نيكوايا أقدر ديوث التقنيت سيس حسوف المزيننا على تمتثل للقمان ذي البحر القلن البطل للجزائر سيفاثنيش يسلم ولا اثنيش دل ذي البطل للجزائر ثانولا سكلال أتسالكو سكلال أتبغو أتلف ديمانيس ذي ثلويث ذي سيل الليل ذي الأقدام نزل فانيس أيا نضرب اليوم حلا ثاقدو ذا تقبيليز إكزمرن أسنتفك ثيبناثين سويس أنا وغلن ماشي كان وفاني ما نسن دي ثمولت نسن ما دي فلي ما نسن خير الجداس ديضر تقبيلي تتوغال لا كاليفورني أرغول سال كنت تبقلني مدانا دوك مضاد دواكين يتربيث كاسة السليم ون هذيك راسي غريب المزيان قبيليا يوكل دكم كان يدير روحنا تمثل ذي البحار ذكيلن هذا خملن يغلنسن الشمرني يغلنسن يوكلنا النغل غف اللي تقبيليس هكا هذا نفعني ما نسن هذا نفعل إما ولا نسن وهذا نفعل ثروان تروان نسن أين بغران سيس في ثم قرانت سويس على قبلة إمولان بوذي يموثن السنين البركة السهون السرمة أين عدن ماشي دايما لا تيوغالن يوكل ثموث قبيليس أتسف الديمانيس وتسيف الجنس النور ثير زمان غدا دينير باللي نسعى أين يصفرحن نسعى من المزيان لي كوليجيان لي ليسيان فرنسي بردان ندنو كي تعرف نبغى تقبيل ذوير إذا مال من تقبيليس ذوير إذا سيرم ذويقير إذا لساس اللبنير نتمول تقبيليس نوزكا أو ندير غير المزيان نكيني اسمي مزيا خدمه غير مزمره نكملو بيها هذا كل اللي يدير ونسال في الساس ديال الخسنيم وغيصور الحالات اللي اي دنا نوغي تعرف نزل في اللغه الدنيا نزل في اللغه الدنيا نبغى تقبيليش يوكل السيوطة اللي بغينا سحرسن غاف يمغنسن اللماك ثمورث صروح دوك التسعة إناس النثنية أثني ذوك بالله طلب الطمع عند الله ونساينا وقاروية سنغ نوي جالسن وريت فنا مكان ذب مكان يموت يا كان ديك قارويس خاص الجسام يتسد الموت ويدي يستخدم اسميس فغن بارغا القانون اثنى الشقيروا يفكر النظام هاد السفغان يون الكهرب يستدير بوتفليقا اما لا لوا فينونس اما لا نوميناسيون نو يحيى نغ المينيستر وين استحرم وين ران
ولا شكرا داكي مرأة ظهر القانون يتوخدم نكونيس قبايليا نكونيس غرفة قبايلية نتقدر منا نتقدر القانون ويد ثموت الجزائر ماشي ثموت القانون ثموت الجزائر ثموت الباطل هي الواجب فينا ذا فينا يوكل هذا السكس ثموت القبايل سكتو الشعب بويد يسكر شنف ثموت الجزائر يوكل أغانا نكونيو ذي خماسن نا دويدو يسوينا راه وضغرفو يلينا راه نوكل المقدار ونصوضيت وهو لاقيا بغرفة قبايلية نصوضيت كاع الجناس دي 3 سمين دي 15 يوم نروح لبروكسل لونيون اوروبيان الملال ما ولا شكويا 10 من 15 قمدانا يكلل القدار ودي يسمح السن كيف كانت مزوط يوغبل ني قبايليا يثالوث قبايليس يوكل السؤال سيدونا بغاناك الجناس يوكل ثموث قبايلي ثدي فرار هادي فرير وهذا السؤال في الجنس القلوية سين دفلا نروح وزير كناري في لي زيل كناري نسبدل نكونيهم لي زيكوسي نكوني لي كناريان لي باسك لي كاتالون لي فينيسيان دي طليان دوا سنتورا لي زاسور ميم دي البرتغال لي زاسور تيكزيرين لي زاسور لا الدولة حكم البرتغال ولكن هناك نكون نفع نحكم البرتغال أتصي غرفة كامل نكون بغان أدي فريرين أقلا أنسبت سود ساعة بفران إيمان أقراغلان يوكل أنتيكيو ديال الجناس يدوكلن pour être membre observateur au niveau de l'ONU ou Antiquio de la 4e commission de l'ONU chargée de la décolonisation. ثقالوث نكشم غير الجناس يدوكلن غير l'ONU نتوقفل دي الفوروم دي مينوريتي يوكل أغرف قبايلية ولا ديالها وولنا سنانا سيد أكل منا وش منا نبويت ثموغنيم يقفغل وديوسينا سقارو يبوي يدسن ثمني اللي ثاقيني كافر نفكاد نكونيم المعنى بين مقارن لاباتريدي وار ثموز يغرفان ور ثموز نغيم ذادن ور ثموز ور الجنس نناياس باللي هي الغرف ويسعينا لها اوانيك ذا غرف ور ثموز فن ذي الواجب غاف لونو غاف الجناس يدوك لنا بعدا ماشي الجناس يدوك لنا كويس أخطر ثمورا يتكين ديال الجناس يدوكلن ولكن نترى ذيك هذه اللي تدينا Les pays qui émargent à l'ONU ne méritent pas d'être à l'ONU. Ce sont des pays qui nient l'existence des peuples qui sont à leur niveau. Donc ce n'est pas d'eux que viendra la liberté des peuples. Elle viendra à c'est le Conseil de sécurité. C'est le G10, c'est le G5, c'est le G5, c'est le G12, mais Majid, Zouid, يركضن يغرفان أنا دي في كنتين اليوم يغرفان إني أسزيك اليوم أسمين الله الدولة حكم فرنسا دي ثموس
يوسي يورونيش تاعي الناس إيهير ذي مقرانا نومغال ذنوثنين يغارن شتكين ذنوثنين يغارن السين ضوال يوكل ثمون تقبيليث هذا الدلال هادو غادر ثلاث نسرس الميموراندوم اما كتاي اقبيلي بفرانيمان ذي الجناس يدوكلن ذي تجزيري تكناريين ذي ثمليلي سيدي لان ذي مورانا كويلا دينا يغرفنا كويلا دينا يمضبران إلا ندين ناند نكوني هذا نفكتا يتس إيوا غرفة قبايلية يوكل هذه يساو أزل بفرانيمان ونسوثر أكن مبلا ذي كبارايو أماثو الجناس يدوكلن السكرتير جينيرال دو لونو إيوا كذا ديفك الجواب هادي غاف الميموراندوم دو غرفة قبايلية. أما كان قال الجناس يدوكلن ملي نروح على جنيف ونتسويا أما كثايا أكد فينا ذا ساوي أمنو أذي كمل ظريغ باللي يمن سيدها الساقير وبالك لنا قاعد يلوز ديك تربويا أسن السيرما يمن السير يقرزن يفرفني منسن أشو وقبل يد ثلوث أنت تكل غافي منا وتكل غافية ماذا قلنا ما إلا نزمر دي ثموت نسرحو ذكونا ثلوفا ولاش الجلسة اللي كرن كونترنا إيه أقلا غلا نسدو غير وسوير ظهر لوان كونغري اكستراوردينار ذوين أرادي فرزن سيلوفان ورادينين الدنيا كوميون وركاز ذاك سيموننت إنبغى ولا شيء يغض ناس وتسالة ثيمونات هي في مثل تبخسيس تيبوان أدغليم ريما وننا موتي تحلاها ولا شويرا تديفك صغير ديوث نتموت لافريك الكاميرون ثمون ثنيو إلا ديك سيون وغرف مغرفة قبايلية قرنسن يقبوسن لي زيكبو. Ils ont proclamé leur indépendance le 1er octobre 2017. طرف الكاميرون il y a النيجيريا. النيجيريا يتشات بوكو حرام ذات الجمعة. بول بيا يفيز تسخين فرنسا يمكن هذه النار غافي زلفان بومذان ياك لا لايسيتي زلفان ديال مدان دوين يجي جمعنا العسكري ساكن مايلا ايش قايس ارلوم بازوني ها فابينيكاف مقارن يكبوتن يتسوى منو كونتر بوكو حرام هذه قبل يكبوتن ولا هذه كونتر بوكو حرام اثنين اكيد تفرالي ديال الجزائر سيف هذا نغدا قبايليا ولا هذا نغم كونتر ديال الاسلاميزم نغ التيروريزم الاسلاميست
إيه نكوني سي قبايليين صغار قبايليين أتيد نيني بزاف الجناس من أكل مثلا أقدر ثم بغرف يقبو ياك لومبازوني في الدار غدا أقدر يجلس. أما كان أقلا ذي كاتالان سوذم نتلويث سوذم نتوكلوث خدمن أفراني معنا اسبانيا ثوغين أتقبل هيا كينيكات صرزا أول بغرف لوروب يقف كان ثالث الإسباني وتخدم لها أين الهاني مانيس أخطر زكا أين يضران دي إسبانيا إزبال يضرون دا النظام وتسلوان سن غاين نضرورها أثن ولد افيك دي جيلي جون دا شكران دي فرنسا نكونين ذويذ يحوج التلويث يحوج أزرف يوكنا دي تقدار إيه أزرف بفرادي مان نيغرفان ولا شازرف يدي كان نيكس الجلسات في لقطة وهذا ودي غادي يمد الهضر غف زرف بفرادي مان ني قبايليا ياكل البطل اللي تعدينا في قبايليا إلا يون وغرف دي الشينوا دي لا الشين قرناسن ويغورن يبيد المسلاي نهضر في باسبورا نترونا ماني ما غاديش ندا يوغينا ثني دفكن لادمينستراسيون للجزائر يبيد يمسلاي إذا يصفرحق يمير أغرف قبايلي إذا يغيد باللي الجزائر هكا الشينوا استخدموا لي ميم ميثود كونتر لي زوبوزون في سنتين يتمثل أمنو يتكمل نظرة باللي أطاس بويد يفغرا يقرأو يتسن خدمن مجالنا تسروادنا ساعة نفع عند النظام نغ ثبت الكره كاع السلام مغ العقل أديوغان اللغن هذا السن نكوني ذويذ نتكمات نكوني ونسوسو فراسينيو أما اللان يا كندير ما كما ورجين الليل ثمورث قبايليث ثمورث نغاكويث يلي يون يخلع الذي تفهم كنيس ديكس ورمي غير باللي سالكماس سوشتن نعم سلكدوبات يسالد ناويثي اللي ورنكات ذكيون ورنتشميث يون من قبل لا يون أغي شمس إما غناسن في مغناسين دي مغناس الماك ولا شويث نيفن قدرا هي اليوم سكن زال هي اليوم سكن وال هي اليوت هي اليوم ماشي دويذ يكثر هذا دين ثقل لاعين يويا نا يوكل الشمثن ويا سيس من سن وسيس من كيديم اسنينير ثنمير ثنون اتقيم من ديز ديالن تيز ديالين امنو ادي كمل استقمات ذو ولد زيدان ثنمير ثنون لا تقف أو تسفر يوث الحاجة أو تسفر يوث الحاجة تخلون دقيقة تسوسنيون
غفي دي تشبع حال وسدي في مستقبل. Merci.